پيارا پيارا، جيڪڏهن تنهنجو نالو گنيز بڪ آف ورلڊ ۾ لکجي وڃي نه ته پيارا تون امر ٿي ويندين. پيارا، زندگي ڏاڍي ڏکي اٿئي، ڏاڍي ظالم اٿئي. پر پيارا، اهو عاشقن جا نالا ته گنيز بڪ آف ورلڊ ۾ شامل ئي ڪونه ڪندا آهن، تون ڪيئن ٿو چوين اهو؟ اڙي پيارا، مان تنهنجي سڄي هسٽري لکي موڪليندس. ها. ها. يعني مون کي سڄي دنيا ۾ خوار ڪرائيندين؟ اڙي چريا، مشهور ته ٿيندين نه تون، سڄي دنيا ۾ مشهور ٿيندين. ڏس پيارا، تون منهنجي ايموشن سان کيڏڻ جي ناڪام ڪوشش نه ڪر. ٺيڪ آ ته پوء هن جي تون پچر ڇڏ. ان ويچاري کي هاڻي سڪون سان زندگي گذارڻ ڏي. يار يار پيارا، زندگي ڏاڍي ڏکي اٿئي، ڏاڍي ظالم اٿئي. پياريء جي ديدار جي لاء مان پنهنجي اکين جو پاڻي سڪائي ڇڏيو آهي يار. هاڻي ڇا ٿيندو؟ تنهنجي پياري ته هاڻي ڏهن ٻارن جي ماء هوندي. ها، 10 ٻار؟ ها، هرو ڀرو هن جي آسري ۾ پنهنجا سڄا وار اڇا ڪري ڇڏيا اٿئي. پيارا، عاشق مجبور آ، ڀلي ڪيڏو به ڪنڌار هجي، مان پنهنجي پياريء جي پاڇي سان به پيار ڪندس. ها. هاڻي ڳالهه ٻڌ، جيڪڏهن تون چوين ته مان پياري کي طلاق ڏياريان، پوء شادي ڪندين؟ ها، 100 ڀيرا ڪندس. 100 ڀيرا نه، شادي هڪ ڀيرو ٿيندي آ. هاڻي مان وڃان ٿو، پوء توکي خوشخبري ٿو ڏيان. ٺيڪ آ؟ ها ها. ٻارن جا پيء، او ٻارن جا پيء. وري ڇا ٿي؟ توکي ڪيترا ڀيرا چيو اٿم ته ٻارن جو پيء نه چئه. هاء ڇا ڪيان، مون کي سٺو ٿو لڳي. ڏس منهنجو نالو حميد آ، ماڻهو سڀ مون کي حميد جي نالي سان سڏيندا آهن. اڄ سالگرهه جو ڏينهن آهي. وري ڪنهن جي؟ خير سان پنهنجي ستين پٽ ارباز جي. او اڃا ٽيون ڏينهن ته پنهنجي ڌيء ڪشف جي سالگرهه هئي. ها مان ته مري ويس. توهان ته مون کي سڃو ڪري ڇڏيو اهي سالگرهون ملهائي ملهائي ملهائي. پوء ڇو ڄڻين ايترا ٻار؟ مون ڄڻيا آهن. مار پوندي. هر سال نئون ماڊل ڪڍيو بيٺي آهين. فٽ بال جي ٽيم ٺاهڻي هئي ڇا؟ پنهنجي نصيبن کي چئو، پنهنجي نصيبن کي. اري ڏيڻ واري وٽ ڪا کوٽ آهي ڇا؟ مان پنهنجي يونيورسٽي جي سڀني دوستن کي انوائيٽ ٿي ڪيان. بس تون پنهنجو بندوبست ڪري ڇڏجان. السلام عليڪم. وعليڪم السلام اعجاز ڀاء خوش آن خير آ؟ شڪر آ. بس يار تنهنجو ئي ذڪر پيو هلي هينئر هينئر. وڏي ڳالهه آ ورنه منهنجي وڏي حياتي آ نه. منهنجي ارباز پٽ جي برٿ ڊي آهي. توهان سڀني يونيورسٽي جي دوستن کي دعوت آهي. اڇا اسان سڀئي اچون. ها بابا توهان سڀئي اچجو هاڻي مان هينئر هلان ٿو آفيس ٺيڪ آ تون ويهه چانهه وانهه پي ۽ پوء جيڪو آ سو ڪچهري ڪيو ٺيڪ ماشاء الله. ٺيڪ آ. الله حافظ. اڇا ڳالهه ٻڌ سچ پچ؟ ها ها واقعي مون ۽ حميد اڄ تائين پنهنجي يونيورسٽي جي دوستن کي ڪڏهن به ڪونه وساريو آهي. اڇا اهو سوجهري کي به وٺي اچان؟ اوهو ان موئي عاشق کان ته مان اچي ڦاٿي آهيان. يونيورسٽي جي دور کان وٺي اڄ تائين هن موئي منهنجي جان ئي ڪونه ڇڏي آ. جڏهن ڏسو چوندو آهي ته زندگي ڏاڍي ڏکي آهي پياري. الله مان ڇا ڪيان هن. نه پياري توسان سچو عشق اٿس اڄ به تنهنجي انتظار ۾ ويٺو آ. اري ته پوء مان ڇا ڪيانس؟ پياري تون ها ته ڪر زندگي آسان ٿي ويندئي. مان باهه ڏئي ساڙيان اهڙي زندگيء کي. اري هي ڪنگلو جيڪو پاڻ کي نٿو پالي سگهي ته منهنجي ڏهن ٻارن کي ڪيئن پاليندو؟ بس تون ائين ڪر حميد کان طلاق وٺ. ٻارن کي خيراتي اداري ۾ رکنداسين. ها؟ ڇا چئي؟ اڙي مون چريو ته ڪونه ٿي پيو آهين؟ مان ته توکي وڏو سمجهدار سمجهندي هيس. ڏس پياري، اسان يارن جا يار آهيون. سوجهرو ڏاڍو پريشان آ. مون کي ان جي پريشاني برداشت ڪونه ٿي ٿئي. نڪر، نڪر هتان. خبردار جو مون سان اهڙيون ڳالهيون ڪيون اٿئي، نه ته توسان ڀت ۽ ڀائپي وارو رشتو ئي ختم. پنهنجي بنوس ٻانهن پري ڪر. زندگي ڏاڍي ڏکي اٿئي، ڏاڍي ظالم اٿئي پياري. ڌوڙ پئي تنهنجي هن زندگيء تي. ڪيترا ڀيرا توکي منع ڪيو اٿم ته منهنجو رستو ائين نه روڪيندو ڪر. جڏهن توکي ڏسندي آهيان نه ته منهنجو سڄو ڏينهن ڪنو گذرندو آهي. پر پياري منهنجو ته سڄو ڏينهن تنهنجي حسين سپنن ۾ گذرندو آهي. ڏس سوجهرا، هاڻي اسان ميچوئرڊ ٿي ويا آهيون. اهو زمانو ويو يونيورسٽي وارو. هاڻي مان ڏهن ٻارن جي ماء آهيان. ڏس پياري، مان توکان سواء مري ويندس. مون کي پنهنجو ڪر، مون کي تون سهارو ڏي. پري ٿي سوجهرا، مون کي ته تو مان ڌپ ٿي اچي. ڌپريلا ماڻهو مون کي ذرا ڪونه وڻندا آهن. پياري، توکي حاصل ڪرڻ جي لاء مان روز آب زمزم ۾ وڃندس، ايران جا عطر استعمال ڪندم، فرانس جي خوشبو استعمال ڪندس. تون فڪر نه ڪر، تو ۾ توکي ڪا ڌپ نه ايندي، خوشبو ئي خوشبو. تون وڃين ٿو يا ماڻهن کي گهرائي توکي پادر هڻايان؟ مان تنهنجي عشق ۾ سڄي عمر پادر ئي ته کاڌا آهن، پر اڄ جيڪڏهن مون کي پادر مليا تڏهن به خير آ، ڪو مسئلو ئي ناهي. قربان، قربان اهي پادر تنهنجا به. توبهان، توبهان، وڏو ڪو نود آهين. او ادا، او ڀائو هيڏي ته اچو، جلدي اچو. هي ڏسو مون کي ڪيتري دير کان تنگ ٿو ڪري، اچي ڪٽيوس. ابا منهنجي پياري. ابا. ڏي خبر پيارا. ڏي خبر عشق ۾ مزو آهي نه. زندگي ڏاڍي ڏکي آ. خدا جي مار پوندن مون کي. ڪليئرنس سيل جو مال سمجهي ڪٽيو اٿئون. ها هاڻي خبر پيئي نه. لڳي ٿو تون پادرن جو عادي ٿي ويو هاڻي. ڪيسين تائين مان تنهنجي ڌڪن کي جيڪو آ ٽڪور ڪندس. هاڻي پياري کي وسار. اهو تنهنجو خواب ڪڏهن به پورو نه ٿيندو. انهيء وري ڪيئن پوئتي مڙي ڪونه ڏسبو. مان پياري کي پنهنجو ڪري ڏيکاريندومانء. نه پيارا، مون کي به اڄ وڏيون ست سوريون ٻڌايون اٿئي. وڏي اميد کڻي ويو هوس مان. ڪجهه ڪر پيارا، ڪجهه ڪر. زندگي ڏاڍي ڏکي ٿي، ڏاڍي ظالم ٿي. ها، ڪجهه ڪرڻو ته پوندو. ڪري وٺ، ڪري وٺ، نه ته مان پياري جي مڙس کي ماري ڇڏيندس، خون ڪري ڇڏيندومانس. اڙي چريا، خون ڪري جيل هليو ويندين، پوء پياري جو ڇا ٿيندو؟ اڙي يار پيارا، اهو ته مان سوچيو ئي ڪونه هو. ٻڌ او پيارا، مرشد سائين ڏي هلون؟ مرشد سائين؟ پر ڇو؟ اڙي چريا، مرشد وڏو پهتل آ. مرشد کان تعويذ وٺي ٿو ڏيانء، پوء ڏس تعويذ جا ڪمال. ها، پوء ته پياري منهنجي ٿي ويندي. ٻيو نه ته؟ پوء ٺيڪ آ، بس پوء هيئن ڪر جو مان شرٽ چينج ڪيان ته هلون ٿا. اٿي، اٿي. ها، ها. الله الله الله. مرشد سائين سوال ئي آندو ٿمائين اهو بلو ڪن تي مري ويندو. ها مرشد سائين مان سچو عاشق ته مائين منهنجو بلو ڪر منهنجي واهر ڪر نه ته مان واقعي به مري ويندو مائين. خبردار مرڻ مارڻ جون ڳالهيون اسان جي اڳيان نه ڪندا ڪريو. اسان ته ماڻهن کي زندگيون ڏيندا آهيون. مرشد سائين پياري کي زندگي نه پياري کپي. ها پياري مطلب تون عاشق آن. ها سائين اسان گڏ يونيورسٽي ۾ پڙهندا هئاسين ڪنهن زماني ۾ مان يونيورسٽي کان وٺي ان تي عاشق آهيان سائين ۽ بس ان کي ڏسي پري کان شوڪارا ڀريندو. هاڻ ڇا ٿو چاهين؟ بس مون کي پياري ملي وڃي مون کي ٻيو ڪجهه به نه کپي مرشد سائين. ملي ويندئي تنهنجو پيء به ملي ويندو. نه نه مرشد سائين مون کي نه پيء نه کپي پياري کپي پياري پياري. هٽ ملي ويندئي ملي ويندئي. وٺ هي تعويذ وڃي پنهنجي پياري کي پاڻي ۾ وجهي پيار پوء ڏس هن جا ڪرشما ڪيئن ٿي تنهنجي اڳيان پٺيان ڦري. بس وڃ اڳيان پويان تنهنجي ڦرندي. واهه جو مزو ايندو. مرشد سائين تعويذ ڏنو آ، پياري کي پاڻي ۾ ملائي پياريندس، پياري منهنجي ٿي ويندي. ۽ پوء منهنجي اڳيان پويان هوندي. ها پياري، هن کي پاڻي ۾ ملائي رکان جيستائين پياري اچي. واه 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 مزو اچي ويو مزو اچي ويو ۽ هاڻي تعويذ پاڻيء ۾ ملائجي ويو پر يار سوجهرا پيارا هي پياري پيئندي ڪيئن آهي؟ سوجهرا پيارا، فقير کي خيرات ڏي نه. ته فقير معاف ڪر مان کليو ناهي. کليو ناهي توکي کليو مان ٿي ڏيان. فقير جان ڇڏ هاڻ ته جان ڇڏ ته پچڻ ڇڏ سائين نڪر هتان نڪر. ڇو پير پٽيان گرمي ڪيڏي آ ٻاهر مون کي پاڻي پيار. نه نه پاڻي نه پياري جو پاڻي آ پياري جو پاڻي آ ابا پياري پياري ابول ماري ڇڏي هي تعويذ مليل هو هن ۾ منهنجي پياري جو. تعويذ مليل هيو. بجلي ڀري هي ميري انگ انگ ۾ ديکي گا جو وو جلي جائي گا. نه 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 نه. سوجرا سوجرا تنهنجا سڀ رستا بلاڪ ڪيا آهن مون صرف هي رستو کليل اٿئي مون سان پيار ڪر. نه نه نه. سوجرا سوجرا. ڪاڏي نه وڃجو اڄ ته منهنجي سوجهري سان ملاقات آ اڪيلو ملي ويو آ مون کي. هاء صدقي وڃان، زندگي ۾ پهريون ڀيرو ڪنهن ڇوڪري جا هٿ، سو به منهنجي اکين ۾. هاء مان صدقي وڃان، قربان وڃان. تون ڊيزل جا ڊرم، تون ڇو ٿو انهي ڪيپ پائي گهمين؟ واپس ڪر منهنجي سوجهري جي ڪيپ. تون ته اهو وڻ آهين جيڪو ڪڏهن به ڦر نه ڪندو آهي، ڪڏهن به ٻور نه جهليندو آهي. هل پري دفع ٿي، سوجهري جي زندگي برباد ڪئي اٿئي، هاڻي منهنجي زندگي برباد ڪندين. سڙيل کجيء جا ٿڙ، مان چوان ٿي ان کي ڪيپ واپس ڏي. ڪاٿي آ منهنجو سوجهرو؟ ڪاٿي آ؟ اچي وٺ پاء ڪيپ. ها. هل هاڻي هل. يار سوجهرا تون صفا چريو آن، بيوقوف آهين. عاشق جو ته تون پٽ ئي ناهين. يار مان ڇا ڪيان، مون کان ته ريما فقير زوريء بوتل وٺي پي وئي. هاء هاء زوري پي وئي، جي اهو پاڻي پياري پيئي ها ته ائين اڳيان پويان هلئي ها، اڳيان پويان. زندگي ڏاڍي ڏکي آ، ڏاڍي ظالم آ. چون هاڻي پٽ پير، ها پٽ پير ته متان ريما فقير نه اچي وڃي، پٽ پير. مان ڇا ڪيان، جاڏي ٿو وڃان ته ريما فقير بيٺي آ، رستا روڪيون بيٺي آ، منهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيو اٿئي. مون کي مون کي مرشد ڏي وٺي هل. ها هل ڀلا، بيهه هڪڙو منٽ ڏسي اچان ريما فقير. ها هل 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 هل. اي بدنصيب جوان، تو غلط ڪم ڪيو آ. ان ۾ تنهنجو قصور ناهي. مرشد سائين زندگي ڏاڍي ڏکي ٿي وئي آ، ڏاڍي ظالم ٿي وئي آ، بس منهنجي ان ريما فقير مان جان ڇڏائي مان مري ويندومانء نه ته. ٻچا تنهنجو ستارو جيڪو آ مريخ مان نڪري زحل ۾ ڦاٿو آ. جتي تنهنجي تباهي ئي تباهي آ. مرشد سائين ائين نه ڪر، ٻيلي ائين نه ڪر، مان مري ويندومانء، مان خودڪشي ڪندومانء. خودڪشي حرام آ، پر ان جو بلو ڪريان ٿو، ان جو توڙ مون وٽ آهي. اچئي وٺ تعويذ. توکي 10 پادر هڻي پاڻي ۾ وجهي کدڙي کي پيار، تنهنجي جان ڇٽي ويندي. هي تعويذ وٺ، وڃي پنهنجي پياري کي پاڻي ۾ وجهي پيار، سڄو ڏينهن تنهنجي اڳيان پٺيان پئي گهمندي. ها سائين، هن کي پادرن سان ڪٽي ۽ پوء پاڻي ۾ ملائي ريما فقير کي پياريان ۽ پوء وري هي جيڪو آ منهنجي پياري جو واري پوء ان پياري کي وري پاڻي ۾ ملائي پياريان، پياري منهنجي ٿي ويندي ۽ کدڙي مان منهنجي جان ڇٽندي. مهرباني پير سائين، مهرباني، مهرباني پير سائين. وڃ هاڻي، تنهنجي ستاري تي جنگ پئي هلي، وڃ. اڙي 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 هي ڪنهن جو آ؟ هي کدڙي فقير جو اٿئي. هي پياري جو؟ نه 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 هي پياري جو اٿئي، هي کدڙي فقير جو اٿئي. ها ڏس منجها نه نه هي کدڙي فقير جو اٿئي. پڪ؟ پڪ هي پياري جو اٿئي. ها ها. هن کدڙي فقير کي مان هيڏي ها هن پياري واري کي هيڏي ها. بس هاڻي دعا ڪجانء. بس يار تنهنجي وڏي مهرباني. اچ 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 اچ. هل بس ڪر نه. ها. دريا بادشاهه مون کي منهنجي مرشد چيو ته هي تعويذ ته هن کي پادرن سان ڪٽي هن پاڻي ۾ ملائي هن ريما فقير کي پيارجانء تنهنجي هميشه هميشه جي لاء جان ڇٽي پوندي. سو مان هاڻي آيو آهيان دريا فقير هن کي پادرن سان ڪٽيان ٿو مان. بيهه بيهه. ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، 10. هي، هي، 10 پڌر هنيا اٿمانس. هاڻي هن ۾ اثر هلي ويو هوندو. هن کي پاڻيء ۾ ملايانس ٿو. پوء هن ريما فقير کي ڏياريندم. منهنجي جان ئي ڇٽي پوندي. هل اچ ريما فقيرڙي، ريما فقير. هاء جان ڇٽي پوندي. دريا فقير بس دعا ڪجانء پارت اٿئي مرشد جو تعويذ آ. هاڻي هتي ريما فقير ايندي ۽ پاڻي پي ويندي. تعويذ وارو پاڻي آ، پيئندي منهنجي جان ئي ڇٽي پوندي. انهيء کان پوء مان ٻيو تعويذ پنهنجي پياري کي پياريندس ۽ پياري منهنجي اڳيان پويان ڦرندي. جان ڇٽي ريما فقير مان. اچي رڳو الائي ڪاڏي وئي آ. جانو. ها اڙي ريما منهنجي جان منهنجا جگر تون ڪاٿي هئي آ؟ جانو مان به تنهنجون راهون پئي ڳوليندي وتان. هيڏي ڏسان سوجهرو، هيڏي ڏسان سوجهرو، منهنجو سوجهرو ته هتي ويٺو آ. هاء منهنجي جان آ نه تون، منهنجي جان هڪڙي ڳالهه ٻڌ، مان به توکان بغير ائين پيو سمجهان ته مان مڪمل ئي نه آهيان. پر ڳالهه ٻڌ، مان تنهنجي لاء نه هڪڙي سوکڙي کڻي آيو اٿم ۽ سوکڙي تي آب زمزم جو پاڻي تون پيئندينء نه دل باغ بهار ٿي ويندئي، مزو اچي ويندئي. آ پي پي پي. تون مون کي پنهنجي هٿن سان ڀلي زهر پياري ڇڏ، مان پي ڇڏيندم. منهنجا جان مون کي ڏي. ها پوء تون هن کي زهر سمجهي پي وڃ. ها پي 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 پي. سوجهرا. دلبر منهنجا دادلا ڇا تي تون ناراض آن. جان آء لو يو جانو. ابو ابو ماري ڇڏيائين. هي ته تعويذ الٽو لڳي ويو. جيڪو مان پادرن سان ڪٽي ۽ ان پاڻي ۾ ملايو هيو اهو ته منهنجي پياري جو تعويذ هيو ۽ تون فقير جو جيڪو تعويذ منهنجي کيسي ۾ پئجي ويو، مون کي ان کي ڪٽي توکي پيارڻو هو، ماري ڇڏيائين ابو. ابو پياري پياري. زندگي ڏاڍي ڏکي ٿي، ڏاڍي ظالم. پياري جو تعويذ فقير کي لڳي ويو. هاڻي ڇا ڪيان، ڇا ڪيان؟ ها هاء، تعويذ لڳي ها پياريء کي ته پياري منهنجي اڳيان پئي هجي. زندگي ڏاڍي ڏاڍي ظالم آ. پاري ايندي ته ريما فقير خدا جي مار پوي. ديکيگا جو وو چلي جائيگا ديکيگا جو وو چلي جائيگا. ڪيترو ڀڄندين، ڪاڏي ڀڄندين، مان به ريما هان ريما.